کاٻي ڌر جي انقلابي اڳواڻ ۽ پورهيتن جي دوست ڪامريڊ ڄام ساقي کي ڀيٽا پيش ڪرڻ لاء پاڪستان ميڊيڪل ايسوسيئيشن پاران P M A house Karachi ۾ تقريب ڪوٺائي وئي. تقريب ۾ doctor Jabbar Khattak, doctor Jaipal, Younis Mahar, doctor Nisar Ali Shah, P P اڳواڻ رياض لنڊ ۽ ڪامريڊ ڄام ساقي جي فرزند سجاد ڄام سميت ليکڪن، سماجي اڳواڻن ۽ سول سوسائٽي جي ماڻهن شرڪت ڪئي. جن ڪامريڊ ڄام ساقي کي لفظن جي ڀيٽا ڏيندي چيو ته ڪامريڊ ڄام ساقي برابري ۽ سراسري واري نظريي تي هلي معاشري جي پيڙهيل ماڻهن جو آواز بڻيو. هن پنهنجي جدوجهد سنڌ جي مادر علمي سنڌ يونيورسٽي کان ڪئي، جنهن کان پوء پوري ملڪ ۾ سوشلزم جو پيغام ڏنو. 15 سالن کان وڌيڪ هو جيل ۾ رهيو ۽ ان ۽ اهو به هن کي اعزاز هو ته بينظير صاحبه به هن جي جيڪا وٽنيس رهي هئي ته هن جي ڪري ته پاڪستان ۾ جيڪا شروعاتي تحريڪ آ ۽ پاڪستان ٺاهڻ ۾ به ڪميونسٽ پارٽي ڪردار ادا ڪيو. ڪو اهو دور به هيو جنهن ۾ ڏاڙهي رکي روپوش هيو انڊر گرائونڊ هو ۽ بظاهر ڪنهن کي به يعني اها خبر نه پوندي هئي ته ڪير آهي. هي هميشه ٽائيم ڏيندو هو ان ٽائيم تي ايگزيڪٽلي پهچي ويندو هو ان کان پنج منٽ پوء اهو جيڪو جنهن کي ٽائيم ڏيندو هيو اهو خود به ويٺو نهاريندو هو ته ڪامريڊ ڄام ساقي ڪٿي اڃا تائين نه پهتو آهي پوء چوندو هو دادا مان ڏهن منٽن کان تنهنجي ڀرسان ئي ويٺو آهيان، مان ئي آهيان. جيڪي استحصالي يا ظالم قوتون آهن انهن جي خلاف سڄي عمر جنگ ڪندو رهيو ۽ وڙهندو رهيو ۽ ان تي هن کي هن وقت به فخر هيو ۽ هن جو خيال هو ته مون جيڪي ڪجهه سمجهيو صحيح سمجهيو اهو ڪيو ۽ اهو صحيح آهي ۽ جيڪڏهن وري به مون کي ڪو جنم مليو ته ان ۾ اهي ئي ماڻهن جي حقن جي جيڪا ويڙهه آهي جيڪڏهن حاصل نه ٿيل هوندا ته وري ويڙهه ڪبي. جيل جي سلاخن جي پري پاسي ڏٺوسينس سو ان جي ڪري ته تمام گهٽ ملاقاتون آهن ۽ جيڪو آهي سو اهو آهي. هن جي جدوجهد جيڪا آهي ڏاڍي عظيم هئي ۽ سماجي انصاف تي ٻڌل نظام کي قائم ڪرڻ جي هن جي جدوجهد هئي ۽ ان جي جدوجهد ڪو سال ٻه سال يا پنج سال تي محيط ڪونهي پر اهو جيڪو آهي سو چار ڏهاڪا جيڪو آهي سو انهي جي جدوجهد رهي آهي بلڪه ان کان به مٿي. تقريب ۾ ويٺل ماڻهن جو وڌيڪ چوڻ هو ته ڄام ساقي اهو وڻ هو جيڪو تتل اس تي پاڻ سڙي مظلوم ماڻهن کي ڇانو ڏني. تقريب ۾ شريڪ ماڻهن جو چوڻ آهي ته ڪامريڊ ڄام ساقي لينن ۽ مارڪس جي نظريي تي هلي ڪري جاگيرداري خلاف آواز اٿاريندي گهڻي تڪليفون پڻ سٺيون. ڪئميرا مين ڪليم کوکر سان گڏ عبدالله سولنگي، سنڌ نيوز، ڪراچي.